የቻልኩትን ያህል አመጣው ከትቤ በሸውቅ ፈረስ የመጣው ይንጋልቤ ሳልጨርሰው መቆም ገራንኮ ነጅቤ ቀለም ወረቀቴን እዚህ ጋ ሰብስቤ ለዛሬው እዚህ ጋ ለማክተም አስቤ አላህ ድቤ ከሰጠኝ መጣለሁ ደርቤ ለአላህ ስለ ከልቤ ወዳቸዋለሁ ወህደሁ ላ ሸሪከ ለሁ سيرة النبوي تكيتون عمببه يجعلكوتن يا حلا متاو كتبه بشوك فرس متاوين قالبه سايل جرسو مقوم قران كون جبه قلم ورقتين الزيقا سبسبه لزارو الزيقا لما اختم عسبه الله جبه كستن متالو جربه لا الله سلك لبه وداجوا له وحده لا شريك